گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ بلوچستان ءِ آجوئی ءِ ہاترا، بلوچستان ءِ رکینگ ءِ ہاترا یا کہ بلوچستان ءِ ہستی ءِ رکینگ ءِ ہاترا بلوچستان ءِ درہائیں مکتبہ فکراں وتی کنٹریبیوشن، وتی بہر ءِ جد و جہد یا گون کرتگ اوں یا کہ قربانی یک وڑ ءَ داتگ۔ بلوچستان ءِ تہا ہچ چوشیں گسے نیستیں کہ آئی پہ بلوچستان ءِ ننگ و ناموس ءِ ہاترا قربانی نہ داتگ۔ تہنا سرمچار نہ آں کہ آیاں کوہانی تہا جنگ کرتگ و بلوچستان ءِ پاسبانی ءِ کہ رکینگ ءِ ہاترا وتی جان داتگ۔ تہنا پولیٹیکل یا کہ سیاسی مردم نہ آں کہ آیاں پاکستانی ریاست ءَ تیرانی آماچ کرتگ و شہید کرتگ، بلکہ بلوچستان ءِ تہا انچیں گس استاں کہ آیانی مردم گار و بیگواہ آں، سئے سئے مردم ہم یکیں لوگ ءِ تہا گار و بیگواہ ایں۔ پاکستانی ریاست، عدالت، پولیس وتی جاگہ ءَ مئے جند ءِ بلوچ اور بلوچانی پارٹی ہوں آیانی بابت ءَ سہی نہ آں کہ آیانی زندگی چطور گوزگ ءَ ایں۔ گار و بیگواہیں مردمانی وارثانی تہا انچیں مردماں گوں رابطہ کرتگ کہ آیانی مردمانی آوار جنگ ءَ چہ بعد آیانی زندگی سک باز گران اور مشکل گوزگ ءَ ایں، بلے تنیگسی تک آیانی حال ءَ مئے جند ءِ میڈیا اور عدالت اور تاکہ چوشیں مردمے آناں سر نہ بوتگ کہ آ وتی کیس ءَ یا کہ ہمے گپ ءَ دیما بہ براں، بلکیں آیاں وتی آخری در ہمے خاموشی ءَ را سمجھتگ۔ انچوش کہ من گوشت کہ بلوچستان ءِ تہا ہرچ گسے ءِ تہا یک دو مردم یا دو سئے مردم آوار جنگ بوتہ۔ ہر لوگ ءِ ماتانی دیما آیانی ورنائیں بچ 20 سالی یا 25 سالی، 5 سال ءَ چہ تے بگر تک 80 سال ءَ مردین، جنین، زالبول درہا آوار جنگ بوتگ انت اور بوگ ءَ آیاں۔ مروچیگیں مئے تران مراگش ءِ مہمان انچیں مردمے کہ آئی اوں لوگ ءِ تہا ہفت مردم ءَ چہ گیش گار و بیگواہیں، دو شہید کنگ بوتہ اور آئی جند ءَ را تیرانی آماچ کنگ بوتہ اور آئی لوگ ءِ جنیادم یعنی کہ رشیدہ اور آئی لوگ واجہ پاکستانی ریاست ءَ لوگ ءِ تہا زبردستی گوں آ پنچ مردم ءَ یکجا آوار جتگ و برتگ اتاں۔ آدگہ یلہ داتگ اتاں، بلے رشیدہ اور آئی لوگ واجہ کہ انگت ءَ گار و بیگواہاں۔ ہمے درہیں واقعاتانی زانگ ءِ خاطر مرچیگیں مہمان واجہ ماما شریف کہ آئی چک اوں گار و بیگواہ کنگ بوتگ اتاں، آئی جند اوں ٹپی کنگ بوتگ ات، تیرانی آماچ کنگ بوتگ ات، پدا اوں آئی لوگ ءَ کہ چاپہ جتگ ات، آئی برازک رشیدہ، بانک رشیدہ گوں آئی لوگ واجہ ءَ گار و بیگواہ کنگ بوت کہ انگت ءَ گار و بیگواہ ایں۔ تو مرچی ما گپ کناں گوں ماما شریف ءَ کہ آئی زندگی ءِ سر ءَ چے گوستہ یا کہ ہمے کئے کئے شہید کنگ بوتگاں اور واقعاتانی جند چون بوتگاں، ہنی حالات چون آں۔ جی سلام واجہ۔ وعلیکم السلام، شمس جان، چے حال احوال؟ جوڑ ئے، وش ئے؟ شکر اللہ، شکر وش کاں۔ ماما چونا شروع ءَ چہ وتی ہما گپاں بکن کہ ہما رمضان ءَ چہ پیسر کہ تاوشی برگ ءَ چہ ساری تئی ٹپی چے بوتگ بندات ءَ چہ؟ شمس صاحب، ساری ءَ اے منی ٹپی بیگ ءَ اور شمس ءِ چہ، تابش ءِ لاپتہ بیگ ءَ چہ ساری منی براگزات ظہور جان، آئی نام بوتہ، آ بیگواہ بوتہ۔ تقریباً 12 روچ رندا ایشی مسخ شدہ لاش کپتہ، ایشی ہم آورتہ تا مروچی تک ایشی قاتل، ایشی بروک، بہرحال، ہچ ظاہر نہ بوتہ۔ لیکن ایشی واسطے ہما ٹیما کہ خضدار تہا، کہ ڈی سی وحید شاہ بوتہ، ہما ٹیما اے چے بوتہ، حادثہ بوتہ۔ ایشی رندا بہرحال ہما ایف I R کار کرتہ، لیکن ہچ کاروائی نہ بوتہ۔ ظہور شہادت رندا تقریباً 2021 ءَ، 2021 ءَ چہ منی ہمے ٹپی بیگ بوتہ، منی سرا حملہ بوتہ زہری بازار تہا۔ تقریباً پنچ شش تیرے لگتہ، لیکن آ فیصلہ اللہ ءِ دستا ہے، آ ہرچی بوتہ چون بوتہ۔ پدا منا ہمودا چہ کہ زہری ءَ چہ خضدار ءَ ریفر کرتہ، خضدار ءَ چہ واپس کراچی ءَ منا ریفر کرتہ، لیاقت نیشنل اسپتال ءَ ہمیدا من زیر علاج بوتہ۔ یک ماہ رندا پدا منا ہمیدا چہ واپس ریفر کرتہ خضدار علی اسپتال ءَ۔ منی زہگ، دگہ فیملی مردم تابش وسیم منا گون بوتہ، منی برات چک، لیاقت نامی آ عبدالرحمانی چیزا زاگے، آ ہم ہمودا منی گون بوتہ۔ علی اسپتال خضدار تہا چہ دومی روچ، اولی روچا من ہمودا داخلہ بوت۔ منی دومی روچا منی ہمے زاگ ءَ چہ تابش وسیم ءَ، دگہ منی برازاک ءَ لیاقت ءَ ہمیدا ایف سی خضدار والا ءَ کہ استے ایشانی چست کرت برت۔ تقریباً 1 سال 4 ماہ رندا وسیم تابش ءِ لاش ءَ دور دات خاران ءَ، دگہ ہم سئے بلوچانی لاش گوں ایشی لاش ءَ ہمودا دور دات۔ سی ٹی ڈی والا ہمے گوشت، بہرحال ہمے دروغ بندغا کہ یعنی جعلی مقابلہ ءِ تہا ایشان گوں مقابلہ بوتہ، اے جنگ بوتہ، دہشت گرد انت۔ حالانکہ سال 4 ماہ، 4-5 ماہ تک بہرحال ہمیدا ایشانی حکومت خانہ ءِ تہا بوتہ۔ ایشی رندا ماما یک چو ہاں، یک کم من ترا جست کناں کہ تابشی برگ ءَ چہ پیش یکے تئی سرا حملہ بو۔ ترا چون حملہ بو؟ تری سر تو کجا ات ئے؟ تئی سر کے حملہ کو؟ منی سرا آ مردماں کہ حملہ کرتہ، من مروچی تک ایشانا زانگ نہ کناں، لیکن بہرحال ہما علاقہ ءِ بااثریں مردم انت۔ بہرحال ریاستی اہلکار ایشان چہ گون انت۔ ایشان بہرحال منی سرا حملہ کرتہ، لیکن تا مروچی پرچے کہ آ نقاب پوش بوتہ، پہ ہمے خاطرا من ایشانا زانگ نہ کرتہ۔ تو کجا ات ئے تئی سرا حملہ بو؟ من زہری ءَ بوتاں، ہمودا کلی نورگام ءَ است، ہمودا من بوت، شہید سکندر اسپتال ءِ دیما چہ منی سرا شے بوتا، تو پدا حملہ بوتا۔ ترا تئی سرا کہ حملہ بوت، ترا شش تیراں لگے، تو شتے ہاسپٹل ءَ۔ گڑا اسپتال ءِ قصہ کمو بکن، اسپتال ءِ تہا ات ئے پدا تابش برگ بو، یا اسپتال ءِ تہا تئی علاج چون بو؟ نہ، منا ہمودا چہ ریفر کرتے کراچی ءَ، کراچی ءَ 1 ماہ من ہمیدا اسپتال ءَ بوتا، وسیم منا گون بوتا۔ پدا منا ہمیدا چہ کراچی ءَ واپس ریفر کرتے چہ خضدار ءَ علی اسپتال ءَ، اودا ہم تابش منی گون ہمودا بوتا۔ تیمارداری منی ہمیں بہرحال ہمو بوتا۔ پدا ہمودا منی دیما چہ تابش ہمودا چہ چے کرتا۔ اغوا کرتگ ایشاں۔ تئی دیما چہ اسپتال ءَ تابش برگ بوت و وت دیستگ ءَ۔ پدا ایشی ءَ چہ بعد، ایشی ءَ چہ بعد ہمے، ایشی ءَ چہ بعد شما، ما اشکتگ ات کہ شما گوشتگ ات ما تابش ءَ 15 روچ ءَ بعد یلہ دیاں۔ اے ہم منتگ اش کہ بزاں گوشتگ یلہ دیاں، گڑا شما نشیں تابش مئے کرا ایں۔ پدا چون گوں سی ٹی ڈی والایاں جت کہ حملہ جنگ بوتہ؟ بس ہمے بہرحال ایشانی چہ مصیبت ہمیشے، حالانکہ سومی روچا ایشانی مردم ہما ایشانی مخبری کہ کرتا ہما مردم آ منی کرا آتا، آ بااثر مردم انت، آ ہمود منی کرا آتا، منا گوشی کہ منی یک دگہ چکے ہا، گوشی آئیا تو پیش بکنے، گڑا تابش وسیما ما چے کناں، یلہ دیاں۔ لیکن من گو بابا آ فی الحال ادا نے دبئی آئے۔ اچھا، ترا کنڈیشن شیر کوئی گپش منت، ات گوشت ہمے کے ات، ہمے گپ اری جت کہ فوجی میجرے آئے یا چو نام زانے کسے ہے؟ نہ، نہ، فوجی مردمے نے، آ بہرحال ہمے امے علاقے میر و معتبر انت، ایشانی نام بہرحال من گرگ نہ کناں۔ بہرحال اے آت، منا بلوچ بہرحال اتاں۔ ہمے چے بلوچ اتاں۔ جی ہاں۔ اوکے۔ بلوچ انت۔ جی، جی۔ بلوچ انت۔ بلوچ انت، ہمے بلوچ انت، ہمے وتی علاقے بہرحال سربراہ انت۔ آیاں ترا گوشت کہ تو وتی آدگہ زہگا بیار، تابش ءَ یلہ کناں، مطلب تابش مئے کرا ایں۔ تابش مئے کرا ایں، تصدیق ہم ایشاں کرتا، انچو تا انچو گوشتا کہ تابش بالکل بے گناہ ایں، آ شاعر ایں، آ ادیب ایں، اے بالکل بے گناہ ایں، دگہ تئی قوم مردم ہا یا دگہ انچونی نوجوان ہا، ایشاں بہرحال تو بیائے پیش بکن، حالانکہ اے انچو الزامے بوتہ، دروغے بوتہ، مئے کرا چونیں ہچ چیزے نہ بوتہ۔ لیکن اے اقرار ایشاں وت کرتہ کہ تابش بے گناہ ایں، تابش ادیب ایں، تابش سرا ہچ مسئلہ نے۔ آخرکار ہمے بوتہ کہ سی ٹی ڈی والایاں دستا داتہ، ایشاں خاران ہمودا ایشیا چہ جتہ اور دور داتہ۔ آخرا چہ ایشانی رپورٹ ہم ہمے آتہ کہ بابا اے کہ استے تابش بہرحال ہمے سلال بادینی، دگہ یک فرید بادینی، بہرحال یک دگرے، آئی نام منا یاد نہ، ہمیشانی گوں بہرحال ایشانی ہمے بیان داتہ سی ٹی ڈی والا کہ اے دہشت گردے مقابلے تہا چے بوتگ انت۔ جنگ بوتگاں۔ کدی تابش جت شہید کرتگا؟ تابش شمزان تقریباً 17 تاریخ، اکتوبر 2022 ءَ چہ جنگ بوت۔ او شہید ظہوری؟ شہید ظہور کہ استے، 11 تاریخ، اپریل 11 تاریخ ءَ جنگ بوت۔ 2000 و، منی خیال ءَ 17 ءَ۔ 2000، جی ہاں۔ آ کجا جنگ بوتگا؟ جی ہاں، 17 جنگ بوتگ۔ شہید ظہور کجا جنگ بوتگا؟ اے ہمودا زہری، ایشانا، ایشی ءَ چست کرتا، خضدار ءَ چہ چست کرتا، پدا ایشی لاش ہمودا گزان یک نا کلی استے، ایشی ہمودا ایشی کہ لاش ءَ چے کرتا، دور دات گزانا۔ اچھا، شہید ظہور ءَ جت، مطلب یک بر چستش کرتگا، چست کنگا چنچو روچ بعد پدا دورش داتگا، شہیدش کرتگا؟ اے تقریباً 11 روچ رندا ایشی دور داتا۔ 10، 11 روچ بہرحال ہمیشہ چہ بوت، ٹارچر سیلا بوت، ایشی ءَ چہ رندا ایشی ءَ دور دات، ٹارچر کرت، بہرحال ایشی ءَ چہ دور دات۔ گڑا اے کساں چہ بعد پدا ہنگت شمئے سرا نفسیاتی ٹارچر، پدا ہنو رشید عزیزی ءِ کیس، واقعات، اے چون برگ بوتاں؟ مطلب، اے کہ مئے کمو چاروک تر گوش درگ ءَ، قصہ سرجمی ءَ بگوش۔ ایشی رندا بہرحال، وسیم تابش ءَ ہر ٹیما کہ برتا، ہما روچا منی دگہ یک براک زاکے آ، ایشی نام لیاقت اے، ایشی پسے نام عبدالرحمن اے، ایشی ہم ہمودا لیاقت چہ علی اسپتال دیما چہ چست کرتا، تابش گوں ایشی ءَ برتا، اے انگت لاپتہ اے۔ اور ایشی سوا یک دگہ مئے گوارزاکے ہا زکریا نامے، ایشی ہم چست کرتا ہمودا چہ علاقہ، اے انگت بیگواہ اے۔ ایشی رندا پنچمی ایشانی مسئلہ ہمیش اے کہ رحیمہ اور ایشانی لوگی اور دگہ زاگانا گشکوری ٹاؤن کوٹہ ہمودا چہ چست کرتا۔ ایشانی چست کنگ ءَ کے زیاتگ اتاں؟ ایف سی والا اتاں، ویگو والا اتاں، کدی برتنت اش، چہ ٹیم بچ اور گسا اتگ اتاں؟ آخری چاپا کہ بوتگ اش، رشید عزیزی برتگ اتنتش۔ آخری چاپہ ایشانے 3 تاریخ ءَ بوتہ، ہمے اے ماہ 3 تاریخ ءَ بوتہ۔ فروری 3 تاریخ ءَ بوتہ۔ جی ہاں، مروچی ایشان تقریباً 9، 10 روچ بیاگا ہے کہ اے بہرحال ہمائی دستا ہے، ایشان ایشا چے کرتا، بیگواہ کرتگ۔ اے چہ ٹیم با اتگ اتاں، گسا اتگ اتاں، وردی ءِ تہا اتاں، کیزی اتاں، گسا اتگ اتاں، ایشان گشتگ ات چے یا چاپش جتگ ات؟ ہمے دوران ءَ گسا کے بوتگ ءَ؟ گسا ہمودا رحیم ءِ ماس کہ استے نا؟ اے ہمودا بوتہ، پدا ہمے ایشی ماسا ہم چست کرتہ، ایشی دگہ دو چکے ہا ایشانا ہم چے کرتہ، چست کرتہ، پدا ایشانا یلہ داتہ، گڑا ہمے رحیم ءِ مات ہمے گوں ہبر کرتہ، گوشی کہ تقریباً شپے 10 بجہ، 10 و نیم ٹیم بوتہ کہ ایشان چاپہ جتہ، ہمے دا گسا چہ ایشان چست کرتہ۔ نا، کیزی بوتگاں، ایف سی والا بوتگاں، پولیس والا بوتگاں یا کہ سول وردی ءِ تہ بوتگاں چاپ گسے بروک؟ اے جنین زاگ انت، اے بہرحال انچو گوشگا ہے کہ وردی والا ہے بوتہ، خاکی وردی والا ہے بوتہ۔ گڑا ایشاں کے کے برتگ گوشے گسے تہا؟ ایشاں برتہ ہمودا چہ یک رحیمہ، یک رحیم چہ لوگی رشیدہ بابی، اے کہ رشیدہ دگہ ایشی ماس ہمودا بوتہ، بس بی بی ایشانا برتہ، دگہ یک گونڈوے زاگے آ، چہ یحییٰ نامے آئی ءَ برتہ، دگہ ایشان چہ جنکے آ، دعا، ہمے پنچ مردم ءَ چہ برتہ۔ مطلب، اے گسا چاپائی جتا اور گسے تہا چہ پنچ مردمے برتہ گاراں۔ بس، گسا چاپہ جتا، گسے تہا ہمے پنچ مردم موجود بوتا، اے ہر پنچانا زرتا، پدا ایشان سئے ءَ چہ یلہ داتا، باقی دو انگت ایشان دستا ہے۔ انی مطلب رشیدہ اور رحیم اے دوئیں؟ رشیدہ، جی ہاں، رشیدہ اور رحیم انگت ہمائی قبضہ ہے۔ گڑا ایشان نہ گوشتگ ات کہ اے گسے تہا دگہ، مطلب ہر کس کہ بوتہ درو برتگ اتنت، ہمے پنچیں بوتگ اتاں؟ آ ٹیما اے گسی تہا ہمے پنچ بوتہ، ہمے ہر پنچانا زرتہ شتہ۔ پدا آخرا ہمے بلوکا دگہ زاگان ءَ یلہ داتہ، باقی آ رحیم آئی لوگی ءَ برتتا۔ مروچی روچ تک بہرحال احتجاج ءَ ہرچ بیگا ءَ ہما علاقے ایس پی ءَ ہم اطلاع داتگن، لیکن انگت ایشانی ہچ حال احوال نہ، لاپتہ ءَ ہمائی دستا ءَ۔ ترا کدی حال اش دات کہ گس ءَ چاپہ بوتہ، مردمش برتگ اتاں ہمے شپاں؟ اے سئے روچ رندا ہمے کہ رحیم ءِ مات ہر ٹیما کہ چے بوتہ، یلہ بوتہ، گڑا ہمے مارا اطلاع داتہ۔ ساری آ مارا ہم ہچ چے نہ بوتہ، خبر نہ بوتہ۔ ایشی ءَ یل داتہ، پدا یک ہمودا چہ بلوچ ایشی ءَ سوار کرتہ، زہری ءَ راہ داتہ۔ پدا زہری ءَ اے ہر ٹیما کہ سر بوتہ، گڑا اے حال احوال داتہ، پدا بہرحال ایشی درا پوزیشن ہمے دیما آتہ۔ گڑا شما پولیس ءَ شتے ایف I R کو؟ جی ہاں، پولیس ءَ شتہ، ایف I R کرتہ، اودا چہ مسنگ پرسن والا اودا بہرحال مئے گوں بہرحال تعاون باز کرتہ، اے درا ہمودا پولیس ءِ دفتر ءَ شتہ، ایف I R ہم کرتہ، ڈی ایس پی راشد الرحمان ءَ بہرحال گوشتگ انت، آ مئے زہری ءِ وتی قومی ایں، آ ہم مارا یقین دہانی داتہ کہ ما کوشش کناں انشاءاللہ یلہ اش کناں۔ آیانی بارگ ءَ ٹیم انچو کہ پیسر تو گوشت کہ تابش زی برتگ انت، گڑا بازیں مردم وت شمارا گوشتگش کہ یلہ دے یا فلانی را بیار۔ انی ایشانی بارگ ءَ چہ بعد چوشیں رابطہ بوتہ نہ بوتہ شمارا کسے کہ؟ نہ، نہ، چونے ہچ کس مروچی روچ تک مارا ہچ چون یقین دہانی نہ داتہ کہ ایشی یلہ کن یا چے کن۔ بہرحال ہمے بہرحال یقین دہانی دیگ ءَ کہ اما کوشش کناں اگر سرکار ءِ کرا بوتہ، انشاءاللہ ما کوشش کناں کہ ایشاں یلہ کناں، لیکن چون بہرحال ہچ کس مارا چون نہ گوشت کہ یا مئے کرا ءَ یا مئے دستا ءَ، ما ایشی ءَ چے کناں، چون ہچ حال احوال ایشاں انگت مارا رسگا نہ ایں۔ رشید تئی برازاک نا؟ جی ہاں، منی برازاک ءَ کہ است منی مزنیں براس است مولوی عبدالغفار، ہمائی چے جنک۔ اے ہرچ بہرحال یک فیملی ہمے یک رحیم بہرحال ہمے چے کزن چکے بہرحال درا فیملی ہمے یک فیملی۔ گڑا ایش انچو مردم یک کتابی چیزے واقع بوتگ اتاں، آ مردماں گاراں شش ہفتاں، تئی فیملی تہ گوارزاک و برازاک و جندے زاگ۔ پدا انی واقعہ بوتگ کہ مطلب جنی آدمانی برگ، انو بلوچستان تہ بازیں چہ ہیومن رائٹس چہ علاوہ قوم پرست پارٹی ہستاں کہ اتر قوم پرست پارٹی گوشاں کار کنگا آیاں، چونکہ بی این پی مینگل ہیں یا نیشنل پارٹی ہیں، ایشانی کرا شما شتگے، ایشانی چی آں ری ایکشن یا کمک ای بارے آ؟ اے ساریا تابش ہر ٹائما کہ چست بوتا، تابش واسطے ہما نیشنل پارٹی والا ہرچی کہ سنگت ہستے آئی کرا شتا، زبیر جانا ہم خبر ہستے آئی کرا شتا، ایشان ہم آواز چست کرتا، خضدار آمودا، سردار اسلم ہم ہمیں خبر چے، خبر ڈاکٹر مالک کے بلوچ است، ایشی ہم خبر ہے۔ باقی دیگہ نیشنل پارٹی والا نہ گوشتگ، پرچہ کہ بی ایس پجار چے بوتا، صدر بوتا تابش، پہ ہمیں خاطر ء دران خبر ہے۔ باقی بلوچستان نیشنل پارٹی، سردار اختر جان، ساری ء بہرحال ایشانا چو معلوم درا بوتے کہ بہرحال اے معاملہ ہمیں خضدار بوتے کہ تابش چست بوتے، لیکن ایشی شہادت رندا آواز بہرحال اسمبلی تہا اختر جان، ثنا بلوچ دران چے کرتے، لیکن ساری ء ایشانی بہرحال چونے اسٹیٹ مسٹیٹ ہچ نہ لگتا بغیر نیشنل پارٹی ء چے۔ نیشنل پارٹی ء مئے گوں بہرحال تعاون باز کرتا، لیکن ایشانا ہم ہمیں یقین دہانی کرتا ڈی سی خضدار درا بابا انشاءاللہ تابش یلہ بی، لیاقت یلہ بی، لیکن آخر یلہ بیگ ء انجام ہمیں بوتا کہ ایشانا تابش ء جتو ہمودا دور داتا۔ لیاقت انگت ایشانی بہرحال حکومت خانے تہا۔ گڑا شما عدالت ء کیس ایش نہ کرتگ ات، گوستگیں کہ گار بوتگ ات، آیانی کیس چلگ ء انت؟ جی۔ کیس چے کیس جوڑ بی؟ ظہور ایف I R ایر انت، ہمیں تابش ہم ایف I R ایر انت، لیکن عمل درآمد نہ۔ آخر کار ایشانی اے سرکار بہرحال دروغ گوشگ ہمے بوتگ کہ پورا یک سال و 4 ماہ ایشانی حکومت خانے تہا تابش بوت، آخر کار ایشی لاش ء دور دات۔ آ پدا ہمے الزام جتگ کہ اے دہشت گرد مقابلہ تہا جنگ بوت۔ اے سرکار تہا، اے عدالت، ایشانی عدالت تہا انصاف نہ۔ اے بہرحال درا بلوچ قوم بہرحال دشمن انت۔ مردم ہمائی کرا، ہمائی دروازہ بہرحال روگ کنت کہ آ انصاف والا بی۔ انصاف ایدا نہ، ایدا بہرحال روگ، منی وتی خیالا ایشانی دروازہ بہرحال روگ، ایشانا انصاف ءِ واسطے مطالبہ کنت، بہرحال یک اخلاقی جرمے۔ او ایشانی وہ کسی دست نہ رسی ایشاں گوں ایشاں۔ گڑا شمئے چی کنگا، یعنی شمئے احتجاجے کہ پریس کانفرنسے یا ہیومن رائٹس ءِ حوالے ءَ یا مسنگ پرسن والا نصراللہ زی آں، ایش چے کنگا آں؟ انی ما اخبار ءَ دیستگ ات کہ شما پروٹسٹ کنگا ئے حب ءَ یا کراچی ءَ، ہمے احتجاجاں، اے شما چے کنگا ئے؟ شما کدی کنگا ئے؟ ایشاں کم بوش کتگ کہ مئے بازیں چاروکاں کایاں بہر زورنگ گوں۔ ہاں، بس ایشاں ہمے ساریا چے بس بہرحال یک ریلی مرچی ہم، یک ریلی 12 تاریخ ءَ مرچی ریلی بوت حب چوکی ءَ، بہرحال 16 تاریخ ءَ پدا نصراللہ زئی ہمودا کوٹہ ءَ، منی مزنیں براس ہمودا عبدالغفار، ہمودا کوٹہ ہم انشاءاللہ ریلی بی۔ آئی ءَ بہرحال درا پارٹیانی تعاون ءَ بہرحال یقین داتگ انت، نیشنل پارٹی یا بلوچستان نیشنل پارٹی، قوم پرست پارٹی ہرچے کہ استے، بہرحال ایشاں مارا یقین داتگ ء بلوچ یکجہتی کمیٹی والا اے دراں بہرحال ہمے گوں تعاون کن انت۔ انشاءاللہ ما وتی ہمے بہرحال فریاد ءَ لازم ہم بہرحال قوم ءِ دیما کاری، اگر ایشانا یلہ دات ء بازیاب کرت بہتر ہے، اگر نہ کرت مئے بہرحال فی الحال جد و جہد ہمیش ہے کہ ہما وتی ہمے بیگواہ مردمانی واسطے، لاپتہ مردمانی واسطے آواز ضرور چست کناں، لیکن علاقہ معتبر، علاقہ معتبرین تا مروچی تک بلوچستان وتی جاگہ ہے، جالاوان کہ یعنی بلوچ روایت سرچشمہ بیگا ہے، بہرحال ہمودا چے چونے ہچے سربراہ نے کہ مرچی تک ایشی آوازا بہرحال ما بہرحال ہچ نہ کرتگو کہ کسے آواز چست کرتہ یا اے لاپتانی واسطے یا مئے خاندانی واسطے یک خبرے کرتہ، تا مروچی تک زہری سربراہ بی یا مینگل سربراہ بی یا بیزنجو سربراہ بی، ہرچی کہ ہستے، بہرحال ایشانا، ایشانی آواز انگت بہرحال ہمے گوشا چہ نہ کپتگن کہ کسے ادا ہا یا نا، اے ہرچی کہ ظلم بیگا ہے، ہرچی کہ بے انصافی بیگا ہے، درا انچو خاموش انت۔ لیکن بہرحال اے ہما بلوچ ہاں، بہرحال اے طریقہ اگر اے کوشش کنگا ہے سرکار بی یا سردار بی کہ ہمے آواز بہرحال اے چے کنت، چون ہمے آواز بہرحال بند نہ بی، انشاءاللہ ہما وتی طاقت ء وتی ہرچی کہ ہمے گنجائش ہے، ہما جد و جہد کناں، کوشش کناں، آواز بلند کناں۔ اگر ایشان یلہ دات ٹھیک ہے، یلہ نہ دات شہادت ہمے بلوچانی میراث ہے، اے شہادت ء ہما پہ چشم انشاءاللہ قبول کناں۔ سلامت بات واجہ، وش بات ہے۔ سلامت، وش، خدا حافظ۔ جی شرفمندیں گوشداروکاں، شما اشکنگا اتیں و گپ کنگا اتاں بلوچستان ءِ گار و بیگواہیں مردمانی سرا کہ ماما شریف بلوچ کہ آئی وتی قصہ پیش داشتاں۔ اے قصہ تہنا ماما شریف ءِ نیاں، اے قصہ سجہیں بلوچستان ءِ عکس ایں۔ اے ہما پوٹو ایں، اے ہما پکچر ایں کہ ہر گس ءِ تہا گندگ بی، بلے ڈن ءَ پدر کنگ نہ بئیگا ایں۔ ہما پدر نہ کنگ ءِ ترس کہ مئے دلانی تہا نشتہ، آ ہمے غلامی ءِ اولی ہما اسباباں کہ آیاں وت گیشینگ ءَ پہ وتی زندمان ءِ ہاترا۔ بلوچستان ءِ تہا کجام پارٹی ءَ کہ گوشیگ ءَ ما سیاست کنگ لوٹاں یا کہ کار کنگ لوٹاں، تانکہ مسنگ پرسنانی یا کہ گار و بیگواہیں مردمانی مسئلہ حل مہ بی، تاکہ اے جیڑہ گیش و گیوار مہ بی، بلوچستان ءِ تہا پرامنیں یا کہ سیدھائیں سیاست ءِ کنگ منی چماں ناممکن ایں۔ بایدیں دراہیں پولیٹیکل پارٹی کہ ہر چیز استاں یا کہ انسانی گل کہ بلوچستان ءِ کہ راہ ءَ، پولیٹیکل راہ ءَ یا کہ پارلیمنٹ ءِ راہ ءَ گیش و گیوار کنگ لوٹاں، گڑا اے گپ ءَ چہ وتی پیسر ءَ زند ءَ چہ بگیشیناں کہ فوجی سیاست، فوج تک کنٹرول کنگ ءَ بلوچستان ءِ سیاست ءَ را، تک کور کمانڈر بلوچستان ءِ سیاست ءَ را کنٹرول کنگ ءَ ایں، گڑا اے ما گار و بیگواہیں مردمانی مسئلہ جیڑہ ہلاس نہ بی، تک جیڑہ ہلاس نہ بی، ادا پرامنیں سیاست کنگ وتی جاگہ ءَ، زندگی کنگ ناممکن ایں۔ گوں ہمے گپاں مئے دیوان ءِ وہد و پاس آسر بی۔ تا دیمے مراگش ءَ زندمان وش با۔